اشفاق احمد هيڊ لائنز سان ڏٺيون خبرن جي شروعات ڪنداسين ته ملڪ ۾ بجلي جو وڏو بريڪ ڊائون، ننڍن وڏن شهرن ۾ بجلي جي فراهمي معطل ٿي وئي آهي، ڪراچي، ڪوئيٽا، پشاور، اسلام آباد، لاهور سميت ٻين شهرن ۾ بجلي مڪمل طور بند ٿي وئي، حيدرآباد، ڄامشورو، ڪوٽڙي، لاڙڪاڻي، سکر ۽ ٻين شهرن ۾ به بجلي معطل ٿي آهي، ڪراچي جي 90% علائقن مان بجلي غائب هئڻ سبب پاڻي جي کوٽ شدت اختيار ڪري وئي آهي. نيپرا بجلي بحران جو نوٽيس وٺندي اين ٽي ڊي سي کان رپورٽ طلب ڪري ورتي آهي. پاور ڊويزن موجب صبح 7:30 وڳي نيشنل گرڊ ۾ فني خرابي سبب بجلي بند ٿي وئي، بجلي بحال ڪرڻ جو ڪم جاري آهي. اوهان کي اپڊيٽ ڪيون پيا اهم خبر جي حوالي سان ملڪ ۾ بجلي جو وڏو بريڪ ڊائون، ننڍن وڏن شهرن ۾ بجلي فراهمي معطل ٿي وئي آهي، ڪراچي، ڪوئيٽا، پشاور، اسلام آباد، لاهور سميت ٻين شهرن ۾ بجلي مڪمل طور بند ٿي وئي آهي. حيدرآباد، ڄامشورو، ڪوٽڙي، لاڙڪاڻي، سکر ۽ ٻين شهرن ۾ به بجلي فراهمي معطل ٿي وئي آهي. ڪراچي جي 90% علائقن مان بجلي غائب هئڻ سبب پاڻي جي کوٽ شدت اختيار ڪري وئي آهي. نيپرا بجلي بحران جو نوٽيس وٺندي اين ٽي ڊي سي کان رپورٽ طلب ڪري ورتي آهي. پاور ڊويزن موجب صبح 7:30 وڳي نيشنل گرڊ ۾ فني خرابي سبب بجلي بند ٿي وئي، بجلي بحال ڪرڻ جو ڪم جاري آهي. اهم خبر اوهان سان شيئر ڪيون پيا، ملڪ ۾ بجلي جو وڏو بريڪ ڊائون ٿيو آهي، ننڍن وڏن شهرن ۾ بجلي جي فراهمي معطل ٿي وئي آهي، ڪراچي، ڪوئيٽا، پشاور، اسلام آباد، لاهور سميت ٻين شهرن ۾ بجلي مڪمل طور بند ٿي وئي آهي، حيدرآباد، ڄامشورو، ڪوٽڙي، لاڙڪاڻو، سکر ۽ ٻين شهرن ۾ به بجلي فراهمي معطل ٿي وئي آهي، ڪراچي جي 90% علائقن مان بجلي غائب هئڻ سبب پاڻي جي کوٽ شدت اختيار ڪري وئي آهي، نيپرا بجلي بحران جو نوٽيس وٺندي اين ٽي ڊي سي کان رپورٽ طلب ڪري ورتي آهي. پاور ڊويزن موجب صبح 7:30 وڳي نيشنل گرڊ ۾ فني خرابي سبب بجلي بند ٿي وئي، بجلي بحال ڪرڻ جو ڪم جاري آهي.